کوئٹہ سبزل روڈ ءَ تراک ءَ بیران بئیوکیں مردم ءِ پجار 84 سال ءِ خالق شاہ ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا بیران بئیوکیں عام شہری بوتگ ءُ تراک ءِ زد ءَ اتکگ۔ کوئٹہ سبزل روڈ ءَ تراک ءَ بیران بئیوکیں مردم ءِ پجار 84 سال ءِ خالق شاہ ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا بیران بئیوکیں عام شہری بوتگ ءُ تراک ءِ زد ءَ اتکگ۔